تمام ساتھی عقیدت اور محبت نال باواز بلند درود پاک پڑھ کے نو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم علی چند اشعار ایمی ختم نبوت کے حوالے نال تاجدار ختم نبوت ایمی مجاہدی طرح ہاتھ لہراتے اچھی آواز نال نعرے دے جواب دیو تاجدار ختم نبوت نعرہ اہل ایمان دا نعرہ اہل ایمان دا نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد اچھی اچھی آپ بچہ سبحان اللہ نعرہ اہل ایمان دا نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد آدم تو لے عیسیٰ تائی دسیا نبیاں آکے آدم تو لے عیسیٰ تائی دسیا نبیاں آکے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے کوئی نہیں ہم سر شان دا کوئی نہیں ہم سر شان دا ختم نبوت زندہ باد وہ ختم نبوت زندہ باد بڑھ کے رحمت سارے جگلے او من موڑا آوے گا بڑھ کے رحمت سارے جگلے او من موڑا آوے گا استے دین مکمل ہو سی دھرتی تے چھا جاوے گا محسن کل جہان دا محسن کل جہان دا ہاتھ چاہتے ملتے ہیں کچھا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد حجر شجر بھی کرن سلامی بادل کر دے سایہ حجر شجر بھی کرن سلامی بادل کر دے سایہ اللہ محبوب بڑے نو ریچھا نال بڑھایا جگ سارا پہچان دا جگ سارا پہچان دا ختم نبوت زندہ باد وہ ختم نبوت زندہ باد ختم نبوت دا پہلا مجاہد توجہ کرنا پہلا مجاہد ختم نبوت بنیا یارے غارے پہلا مجاہد ختم نبوت بنیا یارے غارے مسلمہ کذاب دسار لئی لشکر ہو تیارے سارے کلم کی تے بیمان دا ختم نبوت زندہ باد وہ ختم نبوت میں تمہارے سامنے جڑے شیر پڑھتا پیا 1935 دے وچ بہاولپور دے وچ مقدمہ چلیا 1935 7 فروری کو دا فیصلہ کیا مسلمانہ دے حق اکبر خان جج ہوتے ہیں انہوں نے فیصلہ کیتا وہ مناسبت نال میرے والد گرامی نے ایک شعر لکھ دیتے میں وہ محفل پیش کرنا چاہنا وہ خوبصورت ہے انہیں بڑی محبت نال لکھے میں محبت نال پیش کرے سا تو سا محبت نال سماعت کرے سو بنتی آنکھو چا سبحان اللہ میں ہاتھ چاہتے آنکھو چا سبحان اللہ کیا لکھ دیں ستے فرورنو اے ہو یا حق نہ بولے بالا ستے فرورنو اے ہو یا حق نہ بولے بالا بہاول پر دے اندر ہو یا پھر سے دامو کالا ستے فرورنو اے ہو یا
پردے اندر ہویا میرے سے دامو کالا کانے دامو کالا فیصلہ اکبر خان دا فیصلہ اکبر خان دا ختم نبوت زندہ باد وہ ختم نبوت زندہ باد امین حضور دے نقش قدم سب جنت دے راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے کوئی نہیں رولا جاندا کوئی نہیں خطرہ جاندا ختم نبوت زندہ باد وہ فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد جیولے جہاں جیسے میرے واسطے میرے والد گرامی علامہ عبدالکریم ندیم صاحب واسطے دعا کی تھی کرو بیمار رہنے اللہ رب العزت انہیں دا سایہ سارے سرات تادیر قائم رکھے بچہ مستقل سفر جنال دے انہیں ایک شیر پڑھنا ہے زیادہ ٹائم نہ گنزی ایک شیر پڑھ سے تمام ساتھی دی حوصلہ افزائی کرے سوچا اے نیت نہ کہ اللہ والے دی خدمت کرنے دے کوئی ساتھی خالی نہ رہا درود پاک بآواز بلند زبان خالی معلوم رہے اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم صلی علیہ سونا آمند لال بڑا صاحب کمال کون ملے ادنال سونا آمند لال بڑا صاحب کمال کون ملے ادنال سونا آمند لال بڑا صاحب کمال کون ملے ادنال آیا دا اسنا جمال بے مثل بے مثال کون ملے ادنال سونا آمند لال بڑا صاحب کمال کون ملے ادنال کہ اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں او دی انگلی دے ہوتے چن ہویا ٹوٹے ٹوٹے او دی انگلی دے ہوتے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا سائے بے کمال کون ملے او دے نال کہ سجدہ کرے دایا لب بھی ہلے دایا محبت نہ لگو چاہ سبحان اللہ کہ سجدہ کرے دایا لب بھی ہلے دایا امت کیتے سونا منتا کرے دایا ہر امت کیتے سونا منتا کرے دایا او دی شان بلے بلے او دے نال کون رلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا سائے بے کمال کون ملے او دے